بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ 26می موضوع انت بعنوان اغتنام الاوقات۔ وقت ءَ انسان بایدیں غنیمتے بسمجی۔ وقت انسان ءِ زندگی انت، اولا بگر داں آخرا۔ ہر یک شخصی ءَ وقت ءِ حفاظت کو، بمعنی کہ نیکیں صالحیں عمل کتے اور آئی دل تہا یک محبتے پیدا بیت کہ ما رب العالمین ءِ گوما ملاقات بکناں سبحانہ و تعالی گا، گڑا اے انسان، اے شخص دنیا و آخرت تہا سعادت تہا انت۔ البتہ بمقابل آنگا یک شخصے وقتا وتیگا ضائع بکن، حرابیں عمل بکن، اللہ ءِ نافرمانیا بکنت، تو لا شک اے انسان کہ رب العالمین ءِ نافرمانیا کنگا انت، اے رب العالمین تبارک و تعالی ءِ گوما ملاقات ناپسند کنت۔ تو چوشیں انسان دنیا و آخرت تہا شقاوت تہا انت، بلکہ ایشیا وتی دنیا ہوں ضائع کو اور آخرتی ہوں ضائع کو۔ لہذا گوشاں عاقلیں انسان کئے انت؟ عاقلیں انسان ہما انت کہ چار وقت ءِ حفاظتا کن، اے چاریں وقتاں چی غافل نہ بی۔ یقیناً 4 گھنٹہ بگو مشکل نہیں۔ چار ہنچیں وہداں، چار ہنچیں گھنٹہاں اشاں چی انسان غافل مہ بی۔ اولی گھنٹہ یقیناً اولی وقت ہمشی کہ انسان ءِ کرا یک خاصیں وقتے بہ بی، یک خاصیں گھنٹے بہ بی کہ تو آ گھنٹہ ءِ تہا، آ وقت ءِ تہا اللہ تبارک و تعالی ءِ گوما مناجات کنے، بمعنی کہ رب العالمین ءِ ذکر ءَ کنے سبحانہ و تعالی گا، اللہ ءِ عبادت ءَ کنے۔ اے انسان بہرحال فائدہ ءِ تہا انت۔ اے گویا کہ ہمے وڑا رب العالمین ءِ عبادت ءَ کن سبحانہ و تعالی گا، گویا کہ رب العالمین ءَ گندگا انت۔ و اے انسان ءَ یقین انت کہ رب العالمین منی دعایاں گوش دارگا انت، منی ہبراں گوش دارگا انت، منی اعمالاں گندگا انت اور آ منی دل ءِ حالا سرپدیں سبحانہ و تعالی۔ بہرحال انسان ءِ کرا یک وقت خاصینے بہ بی لازم، عزیزان محترم، تو کوشش بکن یک انچیں گھنٹہ بکش، یک انچیں وقتے بکش کہ آ وقتا تو رب العالمین ءِ گوما مناجات بکنے سبحانہ و تعالی گا۔ آ وقت خاص انت تئی، دعا ءِ واسطہ بہ بی شر، تلاوت قرآن ءِ واسطہ بہ بی شر، نفلی نمازانی واسطہ بہ بی شر۔ بہرحال یک وقتے ترا خاص کنگی انت، یا کہ نہ گھنٹے ترا خاص کنگی انت۔ دومی وقت یا کہ نہ دومی گھنٹہ انسان وتی نفس ءِ محاسبت ءَ بکن، بمعنی کہ انسان وتی نفس ءِ حساب و کتاب ءَ بکن، مرچی چچو نیکی من کتگ، باز کتگ، کم کتگ۔ اور وتی حساب و کتاب ءَ بکن، مرچی ما چنچو گناہ کو، گناہ ما باز کو، کم کو، آیا ما توبہ کو نہ کو۔ رب العالمین تبارک و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ لہذا علماء کرام گوشن کہ ہر یک انسان یا دنیا تہا وتی نفس ءِ حساب و کتابی کو، آخرت تہا اشی ءِ حساب و کتاب ارزان بی۔ البتہ یک انسانی ءَ دنیا ءِ تہا غافل ءَ بچارے، وتی نفس ءِ حساب و کتابی نہ کو، سرپد نہ ما چچو نیکی کنگایاں، سرپد نہ ما چچو گناہ کنگایاں، اللہ ءِ بارگاہ ءَ توبہ کنگا نہ آں، اللہ ءِ نافرمانی کنگا، نعوذ باللہ من ذلک۔ اے انسان ءِ حساب و کتاب قیامت روچ ءَ پدا گران بی۔ لہذا حضرت عمر فاروق ءِ تقریباً قول رضی اللہ تعالی عنہ گوشی کہ حاسبوا انفسکم قبل ان تحاسبوا، وتی نفس ءِ محاسبت ءَ بکنے دنیا ءِ تہا، پیسرتر کہ قیامت روچ ءَ شمئے حساب و کتاب زیرگ بہ بی۔ اے بہرحال دومی وقت انت، دومی گھنٹہ انت۔ اشیا چہ باید انسان غافل مہ بی۔ سیمی وقت یا کہ نہ سیمی گھنٹہ انسان غور و فکر کنت اللہ تبارک و تعالی مخلوقاتانی سرا۔ بمعنی کہ اللہ تبارک و تعالی مخلوقاتانی سرا غور و فکر کنت۔ اے آسمان ءَ بچار انسان، آسمان یکے نہ، ہفت آسمان ءَ۔ ہمے وڑا ہر یک آسمانی ءَ بگر داں دومی آسمان ءَ 500 سال ءِ راہ انت۔ زمین یکے نہ، ہفت زمین ءَ۔ اے اللہ ءِ مخلوقاتاں تو بچار، غور و فکر بکن، اے کوہاں بچار، اے دریایاں بچار۔ نی یکے جست کن، اشی ءِ فائدہ چی انت؟ اے اللہ ءِ مخلوقاتانی سرا غور و فکر کنگ ءِ فائدہ چی انت؟ یک عبادتے۔ فائدہ ہمشی منی عزیز، ادا انسان ءِ ایمان زیادہ بی۔ بہرحال اے سیمی وقت ءَ، سیمی گھنٹہ ءَ انسان باید اشیا چی ہم غافل مہ بی، یک عبادتے۔ اللہ ءِ مخلوقاتانی سرا غور و فکر کنگ سبحانہ و تعالی۔ چارمی وقت انسان ءِ، چارمی گھنٹہ، اینی انسان ءِ ورگ و چرگ ءِ وقت انت و ہمے وڑا انسان ءِ جن و چکانی وقت انت، انسان ءِ دنیا ءِ وقت انت، تو کاربار کنگا ئے، تو دگہ تجارتے کنگا ئے، اے نہ کہ تو گوشے ما اشاں وقت نہ دیاں، ما عبادت کناں، نہ، اے بھی تو وقت لوٹاں۔ تئی نفس ہوں وقت لوٹی، تئی جن و چک ہوں وقت لوٹاں، تئی تجارت ہوں وقت لوٹی، اے دنیا ءِ مردم ہوں وقت لوٹاں۔ انسان باید تشدد اختیار مکن، بلکہ توسط اختیار بکن۔ بہرحال ہمیشہ ہمے چاریناں۔ اے چار وقتاں، 4 گھنٹہ اشانی پاستا بکن، انسان باید اشاں چہ غافل مہ بی۔ عاقلیں انسان ہمشی کہ اشانی پاستا بکن۔ لہذا گوشاں اگاں انسانے اے چاریں وقتانی پاستا بکن، چاریں گھنٹہ نگاہ، آئی ءَ بزاں رب العالمین ءِ حق ءِ حفاظت کو، وتی نفس ءِ حق ءِ حفاظتی کو، اور وتی جن و چکانی حق حفاظتی کو، اور مردمانی حق و حقوقانی حفاظتی کو۔ تو زانگ بی کہ وقت یک بلاہیں اہمیتے ہا انسان زندگی تہا۔ تو بہرحال انسان وقت اہمیت بایدیں کہ تو بزانے۔ وقت ممیزات سک باز اں، لیکن ما خلاصہ گوما تقریباً پنچ و شش بیان کنیں۔ اولی ہمشی کہ وقت عظیم انت۔ وقت یا کہ نہ ای وہد عظمت دلیل چی ایں؟ آ مئے مہربانی عظیمیں خالق سبحانہ و تعالی آئیا قسم وارتا ہمے مخلوقاتانی، و رب العالمین وہدے کہ قسم وا وتی یک مخلوقے، اے دلیلی ہمے مخلوق عظمت۔ تو قرآن پاک پچکا بچار، رب العالمین چی ارشاد فرمائنی؟ واللیل اذا یغشی والنہار اذا تجلی والضحی والفجر والعصر۔ لہذا انسان اے وقت پاستا بکاں، اے وقت عظیم انت۔ دومی ہمشی کہ انسان وقتا را غنیمتے بسمجھی، عمل بکاں، اے وڑا مبی کہ تئی دنیا برو تو رندا تمنا کنے یک سبحان اللہ یے، تو تمنا کنے کہ من دو نفل بواناں، تو تمنا کنے کہ من یہ روچیا روچگ بداراں، لیکن ہلاس، وقت ہلاس بیت۔ رندا تو وتی لنککاں جائے، دستاں زیرے، سرا جنے، رندا تو پشومان بے کہ رندگیں پشومانی تئی دردا نوا۔ لہذا اے دنیا غنیمتے بسمجھ، پیسرتر کہ تو اے دنیا یلا بدیے۔ وتی ورنائی و شبابیا غنیمتے بسمجھ، پیسرتر کہ تو کماش و کلان بے۔ وتی صحت و عافیت و تندرستیا غنیمتے بسمجھ، پیسرتر کہ انسان ہدا نہ واسطہ بیمار بہ بی۔ ترا اللہ مال داتا، اکنا تئی کرا ہمینچو تو گزارہ کت کنے، اشیا غنیمتے بسمجھ، پیسرتر کہ تو غریب و فقیر و مسکینے بہ بے۔ تو مرچی بلکیں فارغ ئے، تئی کرا ہچ نہیں، اشیا غنیمتے بسمجھ، عمل بکن، نیکیں صالحیں عمل بکن، اللہ عبادتا بکن، پیسرتر کہ تو مشغول و مصروف بہ بے۔ تو بہرحال شاہد ہمشی کہ وقت یک غنیمتے، انسان اشی قدرا بکن۔ و ہمے وڑا اشیا باید انسان بزان کہ ہما وقت کہ رو پد رندا واپس نے۔ زیکیگیں روچ شتا، اینی ہلاس نیتیں۔ تو ہر عملے کتا آ شتا، تئی واسطہ لکگ بیتا۔ لیکن تو گوشے زیکیگیں روچ پدا بیت ما عمل کناں، نہ، نیتیں۔ گوشنت عربی تہا ما مضی منه لا يعود۔ ہرچی کہ شتا گوستا آنی پدا واپس نے۔ گوشنت عربی تہا کہ تو وتی مرچگیں روچے چکے، ہمے روچ واسطہ عمل بکن، پرچا کہ زیکیگیں روچ ہلاس شتا۔ و ہمے وڑا وقت بچار یک تمیزے ہمشیں کہ اے جلدی رو، سبحان اللہ بچارے، یک گھنٹہ ای گویا کہ یک منٹے۔ شما وت بچارے، ماہ رمضان بچارے انی۔ چچمی موضوع مرچی، زی ما اولی موضوع آتے، سبحان اللہ، زی ما ماہ اول آتے، انی ماہ اشیں ہلاس۔ تو ما گپ کنگا تے کہ گھنٹہ ای گویا کہ یک منٹے، یک روچے گویا کہ یک گھنٹہ ای، یک ہفتگے گویا کہ یک روچے۔ سبحان اللہ، وقت ہمے وڑا تیز روگا انت۔ و آخری ہمشیں کہ وقت دراصل سہر و نگرہ چی گرانتر انت۔ سلف صالح گوشاں کہ ما ہنچیں لہتے مردم دیتا، آیاں وتی وقت حفاظت ہمے وڑا کتگ، شدید بیتگاں وقت حفاظت تہا۔ دنیا و زر و مال اشانی حفاظت آیاں انچو نہ کتگ، لیکن وقت حفاظت اش باز کتگ۔ یکیا گوشتے کہ بیا من دگہ تو کمکے چو ہبر کنیں، گوشتے کہ آ روچا گندگا کہ روگا انت، آئیا بدار۔ تو انگا آئیا دارے، منی کرا وقت بی من دگہ تو گپ کنیں۔ بہ معنی کہ وقت نے، چی دنیاوی گپ کنیں من دگہ تو؟ نیکیں صالحیں عمل بکن، اللہ عبادتا بکن، وقتا غنیمتے بسمجھ۔ نی بایدیں ما شما درو وتا وت جست بکنیں کہ آیا ماہ رمضان ما غنیمتے سمجھے، نیکیں صالحیں عمل کو ولا نہ کو؟ اے روچ کہ پش کپتگاں، اشاں ما غنیمتے سمجھیں، نیکیں صالحیں عمل کنیں ولا انا؟ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا عمل کنگے توفیق بدات، آمین یا رب العالمین۔ والله اعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم اجمعين۔